مینار پاکستان کے ابل اور یو زنانہ تری دا او اغازان لٹک ٹاک جوڑی او پاغی بانی بیا علکان اغا زود کو کئی آر سا حرکت چی وسر کئی بیار دنیا تمام میڈیا ہوئی دے زیادے کردے دے زیادے کردے پا ایمان ہوایا حج نا دا مسلمان دا پارا دا حج نا عظیم پریزشتا چی سفر لزی دعائے گا نا چی یو خزا مالدار امی او دے سر خپل خاون خپل پلار خپل زوی خپل رور نئی نو شریعت پوئی چی دا با حج لم نزی دا با حج لم نزی مینار پاکستان تا دا سلط لا دے سر کم محرم و رور و سرو خاون و سرو پلار و سرو او بیا پا کم حالت کتلا ما سر بدو شو ادبی جگر بابا خبرا چی بے حجاب روزیم دا دیر پار روزی پا پاکستان کی باہر سری پیس بک دا ناستی نزیاد دیو شو کور دی میراد چدا اسلامی ملک تے پا اسلامی ملک کی ابل ورز یو انگریز صحابیا جنرلیزا راغل دا پا افغانستان کی سمعلومات اڑل باقی دے پا افغانستان کی ابل ورز طور سادر پسر کردے چی مسلمان مسلمانی انگریزان با اسلام نمانی خلو پتا پا پسر رئی زب مسلمانیم خو برای نام پا پاکستان کی پا مینار پاکستان کی لگڑ خزر آزی او بیا که علکان پا ایمان ہوئے چی شل زمری بیو خو گی او داغی پا منس کری چیلے پری خودا او مالک ہوئی چی نا مالا با کور تا پا آرام راشی دا قمقل ندی دا خو زناور دی انسانان خو ندی تا پا دسی خلکو کی داسی بی حجاب زنانا را پری خدا و داویز ٹک ٹاک جوڑو موزو خو دیلت لیم و پا نارمل ڈس کی دلیم پا نارمل ڈس کی طرح سڑو پا منس کی سکے کور کی کینا چرت زنانو پا منس کی کینا زان سر یوشل زنانا را روانے کا کوئی اوزے کی کینا زا نو تو زان لپا زان لپا سڑو پا منس کی پدا سی حالت را روانے چی قابل گفتگو ندا او بیا وسر سا حالت کی گی او بیا دنیا میڈیا خصوصا دا ہندوستان چینل را گشتے رچی دو گورا دا خپلی ازادے پا رضی بیزتی دا زمان ملک دا بیزتی خلق قصدن ور کئی دا خلق سیکولر ملک دنیا تا پیشکول غواری او دا اغم ملک پیشکول غواری چی دا یو غیر اسلامی ملک دے جمہوری غیر اسلامی ملک دے نا انشاءاللہ منگ سنگ چی پا افغانستان باندے دا اسلامی امارت باقی دا اعلانو شو یو رس برازی انشاءاللہ اللہ با پاکستان کم صحیح شرعی نظام انشاءاللہ دولمو پلاس راولی انشاءاللہ